2014 में अपनी फेवरेट मूवीज और म्यूजिक वीडियोस फ्री में देखिए कहीं भी कभी भी और अपने फेवरेट डिवाइसेस पर. Watch my biggest blockbusters online anytime anywhere on erosnow.com. सलमान खान की कॉमेडीज, रोमांस और एक्शन मूवीज एंजॉय कीजिए. अपने फोन या आईपैड से इसी वक्त फ्री में साइन अप कीजिए और बॉलीवुड का जश्न मनाइए सिर्फ इरोस नाउ पर. I will show and prove to you that I can be that someone special in your heart. I know this love is true, and I wanna spend my life with you because I love you. I love you till the end. Guriga ka tiriskis anaka sini.
خطر أبو تابع هذه أنا هالمر مقاعد كرتانة ولي حتالي محمبار كال كالي كالي هي ويلكي كالي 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 مقاعد كرتانة محانا عكن قبل ايدي ان اذيق صوب حرتنا غور وريق اذي قبو ألعبتان صعو نوات فير قبل ايدي ولي اذيق قاري قرح بضر فانسان قالوا مرة عضينا يا مايا قولي قولي لغوكم اكين حتى لغوك هذا فيري جبك محاوة تاكتان نغير وريكور بلاي بتحسني ان صوف الله اي قنجالك سير راحي سالكا سيكو قينا يعني قنجالك دلتقنا يعني استيجينا اي شيك هي يا وقف انا اعلين كارو انت اللي ذن عليا اولي بوقار كلينا كفيقا كورن هي نسين نسين بابور كهور كهور باي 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 ويلشين جاي كلا حرانيو قريا هاي هادين حرك عمل اسكا حرم بلان فوشيك اغشي ما ينمى من جوغ هذا هاي قريا هاي ارتا اني هذا بي اني قالوا اني توغا انا هذا كلا يا قريا صباح صباح انا ارتا طلقان ولا صوت ديرو لينك نيمان نيمان لا ابي ملي طلق انه هو عياخ ولا دمي بيني من كتابه اوبي تو كر له جان ليك قال هوي مركان لي ديلم كد ما يماني سنه ديك ايش هي ايوا ايه دوا كتوغا ايه دوا كيف يعدي كيف عندك ورا لك لي ورا كتوغا ام سوري هذا اخلاق مليدين والدينتين اشحي تستورك اذا مسافر المياء مركا سدان ودق ميسان يا الو غاينا من خطر يا واه ويل كيجي مخو اني سافر هي ايش هيك دبت عندي كوريرين انا غاينا وريرينو هاي ماما قشن دك ديسن كوريرين ايا لوريريا يا ما انا حلي يلا يلا اورك ديك
बनता भाड़ में जाए जनता अपना काम बनता भाड़ में जाए जनता गूंगे बैरों की नगरी कौन किसी की सुनता अपना काम बनता भाड़ में जाए जनता ये देश था वीर जवानों का अब रह गया बेईमानों का अरे बदल गया इतिहास है रावण की लीला पास है रावण की लीला पास है बाकी सब फर्स्ट क्लास है आम आदमी उदास है बाकी सब फर्स्ट क्लास है बाकी सब फर्स्ट क्लास है बाकी सब फर्स्ट क्लास है पैसा पैसा है रे पैसा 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 है रे पैसा ऊपर लेके जाऊं कैसा हो पैसे की आपा धापी है भोली सूरत में पापी है हर जेब में रिश्वत रख दो तो तुम्हें हर गलती की माफी है सच्चाई के मुंह पे काला है झूठे का बोल बाला है अरे इतना घोटाला करते हैं ये कहते नहीं डरते हैं सच्चाई का काम तुम्हारा है लेकिन ये देश हमारा है लेकिन ये देश हमारा है लेकिन ये देश हमारा है खेतों में अब भी सूखा है मैंगो मैन अपना भूखा है कहते हैं इंडिया ग्रेट है यहाँ बेटियां अनसेफ है अरे बदल गया इतिहास है रावण की लीला पास है बाकी सब फर्स्ट क्लास है बाकी सब फर्स्ट क्लास है बाकी सब फर्स्ट क्लास है Excellent, excellent. Hey, very good. Come on. How can I send this check? Macroni. What am I going to have? I don't know what I'm going to have. I'm going to have a tea. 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 I'm going to have a itaabe anta falal iyo qoranta aadig markino inaad jawiis lagu garaacay ha ayaa i garaaca dad garaacay adle way adna waa lagu dhaari abo ali dhaari ey abo waxaan ku waydiyaa sawirada dhan waa fiican yihiin laakiin kan wajigaan shaydaanka maxaa lagu dhaji tadaji ma jecli aniga ma ka heli okay ma jecashina maya kafajina gacantaada lagu fajaa makinga ala fere wange halkaan sawirada dadji bay sameeyaa haday si loo dajiyo shan daqiiqo محلي
قلت وابلي دوي بحالي ودوي لكن سبب توكن لو ودجي كبرتا وخروح لبدا ما حجرا وابك فجي اواكنا سبب ودجي زلا يشك حيك كبرتا وكتوغا فانسي ابن يا هرتا حي ملي شو كبه وريك وريك ادي كلا هاي بعد تحكي وبسوي دفتر وحبرش هذا يا ام بوغاغا سو اخر سنايا ارتدي اذا ما كل ما يا او واحد اخر سنايا ها سي خلاص كانت وحرم ان انت صوت ودفتاني كان يقول كل انت انا صوت على سامي انا بعد ما حشغس ها هويو انا ما حن كلو سمينايا حتى وح كفانسينا وح ما فاهميس اديك واحد يقول جيني سنينك يو يه محو كشقيا في ملكي سنه محو يه ما قصا ايو شقيا ان لعق مولاي هي مرك هاي انا ما حسيت انا ان وان ما انا ما حسيت مايا ان حد هاي هذا كذا وقت ما خشين سمع هاي وحي كوتا لبدينا مرجنو وحتى انا از جوستان ها عيال بدنا اطشر وحان ربا فم الوين انا اتنقطان مي فرحتنا تكون ولاتان ها انا تسكرستان ما فهمتنا لكيكا اوكي اوه يا ما تسند هاي احسن تنقيري هاي اه هاي لا محضر نقطك قبو انا ايدي همي هاي ايه قبو ليه ايه قامس ايه لك ايه رونو منا قابلي رونو منا قابلي ساسع وريادنا كلا بلاشي قورو عنا اوكي سيدي اسكو مالين ييغلا جاي جاي مالك تسكدي ويلكي غبر اني توقيغا انا اوراديو او اسغنا انكو دار abujay hal adigu hal far ku dheeraana fiikooni waay suuq xir jay amaalen gabadha waa suman qof ayay suugaysay marka qofkii duu imaan waay
إن لا عاوني ربطة هل مر عاوي نور أنيقا لكن أبتي إيه خاك سينو يا معلمة دوها شاكة دي ديك دواي مكتوك أنا خاك سين أوكي ويلكي حك محاضر غفر حذنا لين عمتي تكون أقول ويا صحبا أهي نبيحي أديك أيامها راج ما كان السطنة وكان نسي ألو الويكس هاي يحكى لي إسكول ما بسوك أنا مو قدو أنا لس عشكي ويكيها مركوها كان نسي بريان أنا وعبا ما برتبع وشيك كيا أبتي بي وعبي دم قربو معلمة دي وعي كنا كان جي قلاسك قبرا محوك سمينا يا بيرنا أديك وحو سمينا هاي أرق سوء بجيتين لو ناس كعبوملا لكن سنة سيدة تدك عمل أي كونة سنتها وحبر شديدا هذا هي أوجع عشرة مالي مال مهكم إذا وحنو بائنا ندوينا هاي إذا عشر أيولي بدون خلي في ورقة مكاهل كرانا ها وكنا هاي مقتل جي إيشك؟ طيب. ورقة هذا أنا لسه صاروري. أي استعجل مرق أربعة. ها. أي. هو إذا خلو. أوكي. هو هذا أنا بدأ. إيه. معك قرنة. أنت حاسس بعن وقر قبده هردين. يا صخر إيشك؟ ولا شا. وأعرف في عن. شن بخلا؟ عادلة. هي. سويت التعب ذي لا يمكن حسودينا شنو مساوي موكادي سيدا رضان حدو احنا سيدا اي شيك ما انا ادو اي اخي انت نستيق اي اي وريني سانك ما لنا انا مسخش اي وصوك اشي اي الا يا دو اي لا داي دولك يراي دولك يراي دولك يراي دولك يراي دوس امر والبوي وريني ساني محاجراني انا جوا جوا لي دوس اي وحكو بدينا لك اخوزتنا سبيخة وما بخوزتنا بيكلوا اي شيك اسقال لما بيقول لي بيخوف أبتي علي تتكاوري لا في قال عناق إنه اسقال ما فرق وين أو ده حيو أدم كأخذ شيء كبير قبض مخش يكسيده قال لك أنا فكري هي شو هي قال يا دارو هي أزين كذي يا ويشك معنا أنا وقتي أتنا وتعرف كاينه أوكي أوكي أنا وده فين كان زيفير صو تشتو مرة ريتير انا لابرو رو بيكي واي امس اديغا محا اركانا ايه ايه كن وات ما سنتا ارين ايه دران كشتو مرة ريتير ويشكو ايه بيكي واي يا عشيغا دي تشتو مرة بيكي واي ان تير انا بيكي واي مش بات عمر وايلي وايلي الله انا ايديك انتوني بيه كمير ما يوركاش هذا مالي بنكي وريق عمص بنكي كستوم مبلغ بنكي قال هذيك قصة لايوت سوما نحقه قد عينه ولالكي ايا سوقا ينو امتحانك يقر إلا ايها ما قام قد عين لمبر كيس كلاي فكيشي halo walaalku aawe imtixaanku waa soo dhow yahay bay waa soo socdaa wadada ayaa igu xiran ana ku imaanay waxba ha walwalin adiga bay si degdeg ah aan ku imaanay ha halo halo hadayde telefoonka is jare shit xilligan oo kale ma la go'a telefoonka ma laakin hubi saac ayaa ka dhiman imtixaanka buuqa maxaa sahayde
أنا قدرت تعبانها وتنا وديك بحي ودي منا يعني. كبير. كبير. هذا جدك معك ولا واحد؟ واحد جاب عيد عين مقالك. آه حلو. أبتي تجوب تام علي. إيش أكبر؟ أنا قدرت وتنا يقول حلو. هذا عين. مايا. سمنة. ولا كذا يسوقيسي. وإيماني إلا يتغف ورقة أخرى ملك سكينتا. ملك علي وإيماونا. كرب سي أبتي وقلتوها. أوكي. وضع مكفر أنا قاعد وقل معنا وشيب حوي والولي أوكي بحوط هاينا أي معنا لكن ترى إذا كذا جدك حد لي على داين إسبطوري وحوان سمي قبل ولا شيء امتحان كذا كباقنايا قعمان ويكو أنت وعريان ولل أنا ماشي أنت قلناي استجدي أنا أخو حل معنا أنا أعرف أنني على شفت يا اخي ترى جيت ما خسع وحيرين حق امبراسه كحيره منكس قالنا المي سكول بوس علينا كحيره باور كود حق انا واخا كحيره ويل ربا ولا ايش سو قرب امتحان قصيه مكه وحيره دفرنا ما حد الا هذا ابنك فيري عسكري مسك هذا يا صحن وجن هذه وعجيت كان لو حيره وعطن جرت ترتير غير هذه كانوا كفي سنه دوح دورتين هذا كع حابيه صان وحيرنا هذا لحظة جيت كل واحد رواه تاسا فيري فيري وزير كجبرتي سوا يا وزير كجبرتي سوا طعم الحلم ما وضد نقول الحلم هاي وافر من وجه كل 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 عن صعدة صح أركبرتي واقف بريا سوريدك هاي سوريدك كبرتي واقف بريا سوريدي أركبرتي بيت تحكي تقول دري ست واحد كلمي يا ويسي واقف بريا كاني عاوي تحكي يقف أنا تقول كيجي أو متى جاه كبرتي واقف بريا يا عاوي أنا سوري واقف بريا يا عاوي هذه الدنيا
ayaad ka qoraysaa kabitaasiin baad dalayn ka qoraa kabitaasiin baad ya kabitaasiin baad ha oo gabadha wasiirka ma taa ka qoraysaa ha idan ka qoraya dibka kaga imaanay ma dareemi kartaa tacwada iyo qoraadiga wax la ii geystaa adiga ma ogid wax la ii geystaa adiga ma ogid saasmiya الو مدن وزير اخبارك هو هيا هو اودع الجوتو يا اريد ارى ادي حتسميني ايش ايوه هذيك نقول هذا ايه انا قنعوها انا قل لي ما قعي سيشا دخل ابو نصيب بدنا عنق اللي ضحى اياه هشك ورا ايه مساكين كرتوك سالح هذي انا وحلا سوق بسنا عنق يقوان واي هذيك عنق هذا سو هاتا مهلين يوم مر لبات قالوا مني تفع عن اويل هالسيا هاي جي هل في عن ايات خبطي si aan kugu mahadcelinno ma naqaano duna hanti aniga si walba aan yeelo abaalkaaga ma gudi kara saaxiibo diba ay ku tahay anaga hol fiicnaan qaban anoo mahadcelin haddii aad jaan seesho saddex qofood oo dhawaad haysta garabsii ستحدث قفل وحدو شك دايقاني ستح قفل اني قرب سيسيان سأعمل هاي معناها كنو فاي اوكي سوك اني قوب فاي سيان يخط هاي مهم هذا يعني كو اني قرب سيسي اوكي هذي كان ستح قفل بيئة قرب سيسان ستح وعنقنا سقال اوكي سقال من ستح دلوقو لفتو وهو امانا صباتا يتضوم هاي صباتا يتضوم هدي ستح لغو لفتو وحونا قناع ستيتن ايكو ستيتن ايكو هدي ستح لغو لفتو افقنا فرطني ستح افقنا ستح لغو لفتو تضو بخلات سقال تضو بخلات سقال تضو بخلات اوكي هدي ستح لغو لفتو نغكيني لغو كون بخل ستيتن تضو لغو كون بخل ستيتن تضو اوكي هدي ستح لغو لفتو تستعلم لك دماغي كده طبعا لسه قال كل لعب بغل سيدي درجة دعوان أنا تصل كنت لسه قال كل أفرد لسه قال كل لسه قال أفرد لسه قال إيه فتح دي المنفتر فتح دي المنفتر فينا يا شكرا بغل تضبات اللي تضبط من خلطة تضبط بغل إيش كنت لا ديبي موعدين وإيدا حسابك ما كنا شمطة بصغاش اللي أفرد وستح بغل الله تاني سدح وهم دمات في الضوات هاي كورا انت صديقا قرب تكسينه وان بذورنا هل ايانا ملكي هرونتي لا يقال ادو فعيني لكن تتكن هو انقرسيني سيدي قرب اسكو مدرسي انا او بضان دقا هيا ماركنا مسكحة قرماتي قد وحل بسي ترتيبا لو فانسي ايه قد ماركنا وقنا ايه تتفهمها لو فانسي هوادي مسكح ليسا هذي وين اكسنت يعني هيا هبا جاي اني وقو كل صونا اي ساعه اوكي هاي يركا يركا سو اجيسو اني عم كل هلا يا لهدلي واك سلامي اني جوا جيت اول لك صادق بتينا ها وي ما كنت انت كي ما نيسو قال اديك غورغي كوسغنا صاحب اوكي ساسع ساسع قطر واك ما جرابي صوصع صوصع انت قل انت صوفة ديسو شيخ قطر ايان قوصو سمينا يا مالك ايه فديسي ادم حوشو انت شيخ عان سمينا هدى اقانا تسوق في عيالي كجراتي ايال لا فريسة بادي حير باست وايمانا فاسل عمبر وايمانا يا الكع سوا ايمانا دكا سوا نوحي ايمانا يا اديك متقانا اديك متقاني دوما لينا انا اسكابو ايا اسقاط قال لي اللي هو هيا كورني وشيح انا اللي لي قادو يا كورن بعدين قطر انت قطر يسيسك يسيسك اي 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 اسقاط قاتي سعدانا لا انا محوي اهي دولي جيرا ما تحوتمت ليه
توم جير انا اقول لك انا كبير ست صومان يقدم يقدم توم جير مروان مجحلي فيري ما انت قرارك انكو اقنى هواي يا بيسا عادي قد انو قل ايه هواي كبو هوا برف قفري قيلة لوقلة قويس كينا ايماو محاد قريه قنع والدك قصارة ماهن بال موهونة اخورت وي حنونو ساياقيو يقل ايه حبن ها قورتا سحون ايه حنون تينو قرارك اسمك ايه شين عادي سو كل اها محاول لكن سان يده ياقي سان دي اه سان دي أنا ما ها قبل شافيري يا كلر كبينكي ها هذا وحسينه قبر ايه هويدت كلر كبينكي قاعد ايه وجعديهن صباح جاي كمبير يا كسوغا اوكي تشاو انه وحو غانه دا جرتو ولا شي سو جوسو ولا كم حو قبتانا من تري ايو هانجري معناها معناها فلان ملي لو صبرينو ملتري اسكناف صباح بيق دبيس نانا امس وحرفتي اسك شيغي كبر اديغان لكن أباي، إجرى له أوركين هذه أتفهمات. والله الكلمة كعيدة نيم ذل لقى في إيزين أفلو نيم لقى ما في إيزين. إيه واحد لقى في إيزين جيس. دي ترتيد اوسوبي اي شقد لو جوجي جي ما انا نين حن ما اهم يغرا له اولاد معنا مال مدرس ما تسند ان اني ما تسني هيدي صدق حقوق انا تقرب سيزا
ولي بهذا فرصة أهجي وحاتر هذا ستحقل وإني قرب سيسين ستحداث واي إن متاس نجي أيا نفر عيدنا عن آي وحوين معه عيدنا تاتا وحلو بهن نحريس حتى هذا نحريس لين وحفا إذا ما له إن جي نوانين في عام حشمت بوم الله وانك يا بانيجا مروا البوتلافك يقولها تلاينا وحيروا احترام حتى كم يجر وانا عيال صوت أنا جوان بلي يا بنا هاي هذا كله قفت أنا حر هذا حرم وصور وحول وجر كير بيا العلامة وشيء قام صنع هذه مرك أنا جيت أنا بقول سكوتي محسري قفت معلمتك سو دعوي دعوي ذم وهو الآخر إيه وانا لبرك سوا ولا اسكو مرتني ولا اطور اسرب ان صورك انا كور تليفون اسرع هلو هي تيجي تايشي انا كا كو شينسكم اركنو اكو ديلو يا وي وي شينس ماي مسكين كان يبالوي يا انا بان انت تعلق بحان تمك بحيد حق ولدي انا صعب ولا بح هاي مجي محكو قطا قبل ادرس كان مكان نمبر كذا مكانو
نمبر دي واي سو وعي نمبر كسو او اوكي واي سي شيكي ادم قد كسي جرا جرا وشيكي هالو ها مدر ما حد ترني هالو جي وقوه غا هالو هالو هاي ولاك هواي بيو حالا يدهون ما شاد الله وقفت يسفنا جيبو هاي لكن دكتور كيف هم الكواي بيه كالي محي شوني سيدني أوريها أديكو دكتورة ميو عن فرامو دكو قاعي وصقان بلا إذن صوصو صان كوسي ونصليقا وكينا حسي داينا لقو حكو ما بادي برقات هذا النوال لك الصلاة أنا ما هزعلين عندي فرصة أكو صمرته ضد بعد تسنع عرفته كرب سي أوكي لي أوكي أوكي أبا يوصي بحنيا ما هتسيني أين أكين وي عندي قاعد اسبوع تبان لو بلان هيا هيا يلا كوين هل اسكوين ما ده يهي هين مربل بو عبسين يا عبسين يا خب لم قلو سعوني تكريه ها Adem, hehehe. Hakal kan seperti satu tempat lusa itu. Maya, kelihatan maya. Eh, kalau kata mak polis dia di luar ada kabar saya ni. Taksian sih gua, wahai kado wahai, ya kado isyak begal demer meyakini isyak maya garis ada mema. Taksi awasnya. Aku absen tuk-tuk alindial gua. Beri aku tuk-tuk kali. Itu ambul ibu wah. Ah, wakna sedih ambul susu lah. Susu sujuk so. اسحوتي هم قاعد كريه يلا ايه ايه دارت بڑھ گیا کیا کدھر جانا ہے ائی تلو گیا ہے تلو گیا ہے تلو گیا ہے حافظ بیوان کا شک بے بھائی گیز یعنی حافظ شنات یا حافظ پنتوارا پنتوارا سعدہ منگل کرا اگتک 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 بھائی ابو وقتو کا کن کن وے لے وجتا سعدہ نہ نہیں ماشی نان کلو تبر بھائی میں کے سعدہ کو کڑائے نہ کڑائے ابو امات سنتے نو أي ما تعلن، زين في الطاوة شو؟ ردي وعد في الكلام زين، لا يستحقها. ميجي تجربتها. بابا، وما سنتايدين. هدي جان سعيد شو حسب مني استحقوا ما كنوا كرفتي. استحقوا سنتحقوا كرفتي. جوجي. حبيتي اللي كسيه كنت. قلت. آه وكو كيني وكنا. إيه بس كسيها يا واد بس مرتي. كيني صبتي الحسوسة. سني. I don't know what to do. waxaan kula talinayaa wadankooda inay joogaan taasna waxaan ka wareysanaynaa wasiirka oo maanta aan ku soo dhaweeynay idaacadeena wasiir maxaa ka qabtaa adiga arrinkan maxaad ka oranaysaa runtu markaan ka hadalno annagu hadii aanu nahay wasiiro waxaan saarin mas'uuliyad ah shicibkeena badbaadino badbaadadaas aan sameynayno shicibka qaar ayaa waxay u fahmaan si qalad ah annagu waxaanu nahay wasiiro wasiirna siisa waa bini aadan qalad uu ka dhici karaa dadka dhex meesha ka sixi lahayn mudaharaad ee shicibka sameeyeen loo mana baa jawaab fiican ayuu sii jawaab political way anaga ma fahmin meeshi buuq uu ka kacana waxaan u dirnaa ciidan ciidankaas waxa ku hoos qaraabta dhalinyarada sacbuule dhalinyaradaasna mar dhow tilaabo ayaan ka qaadaynaa waa inay ka feejignaadaan oo qaladaadka noocaas oo kale ee marnaba ku dhaqaaqin wasiirkan caadi maaha hadal fiican ayuu ku hadlo qof fiican sida il tahay ha sabab fiican yahay لكن ما وزير الدورة وزبدل ها وحف عنا يوش شاقي جي قانت إيديب إيديب قانت أوه أني قوان قد بيي رأيك أقوها هاي مهد علين إنت دي مهد علين هي تدح قفو دي واتوسن قرب سي أني قوان قد بيي أوكي كالي فاشين كديار واي أوكي بابو ورك أقدم بيين إنك عما مغشا دي إيه نقام كان بريهان إسقاد قاد أزدادك كوهايا خفت أس إسقاد قاد كوهايني مردو هذه أركيسين إذا إفتيمي سانقوله كاد إسكارك. فور أمس. يا السوق يسقجاك وحرك ما إسك شيء جسانا. إيش. ويل كي جي.
أنا هل ميدان كان الدردارما أديك ومحي وحونا أكسن ليس ميدا وحونا أكسن دن وكا قادن آيا دن كام قادن آيا مركا أديك إنا دي اسكو مرجنين محال إيقا قادة واي تاس لي كاربا ويلكي ها اسكو مرجنين مركا قفكي قادن آيا حقاتو قفكي قادن آينين اسكو بدابا وايو ماذا حقياكو حنون آي واي هاوية أديك لكن just chill إي بشار يا دمبلوكا chill ويل يا سج horta saaxibkay jee arinta aad wadid adiga ma arin xun ah laakiin waxa laga baahan yahay aniga inaan xogaa ka fikiro way hadan hadda ayaan guursaday xogaa yar adigta dabadaas markaan ka soo dhamaaday kadib aan us arkayna okay wiilkayga horta ku ana warkaad wax ma ka qabo laakiin arintan hadda ma keli karo waa ogtay igaarkay mar dhaw la guursaday hadan waxa soo socda kanada arintan hadda ma ku fududaan karo igaarkay imkii saxbarishidiisas iyo arooskiisa soo dhamaysta markaas aan garab idinku siiya markaas arintaas aan geli karaa okay waad maasantahay adaa mudan igaarkii adaa mudan horta waxaa la yiri adduunya ajab ajab kaahe ibaara lafgaab kaahe ahaye adii jinka aroos kaahe awkee dhexkin tun kaahe ahaye waxaan ka wadaa idinka samaana wadiin moho samaanta adiga samaanta aad soo bisay tus qofka waa la weydiiyaa samaan maa soo bisay si su-aamusan yahay haasdaa may waxaan sameeyey male aniga marka waxaa idin roon inaa iska dhaaftiin waayo adduunyada sideeda orod laguma gaaro iya aboo adiga wax samaan aa samaysa maa jirtaa iya adigane iya adigana naftirkaa isoo kukuuro haysid culubay waxaad samayseen male sidaas darteed chaw aan ku leeyahay saaxib chaw bellami chaw chaw okay adiga naftirkaaga raac wax samaan qofka geenaya male hoog iyo kharada dhac ma loo baahna chaw chaw saaxibwaayahay annaga samaanta waa samaynaynaa balse marka hore adiga samaan samee wax samaan ah samee caadi iska dhig marka hore hadda aniga aha chaw chaw le anagu dhammaynaysee waad hawaaygan ilmihii yar yar kawaaj maxaa waa kaaga maah igraal noqo si qaldan ayaan kula hadlay lama baahna sidaasoo kale inaan kula hadlo iguala bartay aan ku yiri soo dhigahee waa kan ahay waa kan yaa soo dhigta no waa ka soo bilaabay ani khamaarista waxid soo dhigahee adna jee adiga isdejino maxaa adiga kurubu ku saaray adiga dadkaa warkooda ka bax afaarooda ka bax areer aniga baahinaya aasha wax miigadeeshidoo wax maahina naga tagan ku dhahay anaga baahina jiro areer waa ku buriya yaa kusoo walaadlay areer baahinaya aasha waa ku buriya waa kay ma naga tagan mase kawaadkaygu maxan dhaa yaa hali bini aadan noo cidda ii sheeg ama wax ku garay gabadheed sodeg warka ii qabta kaale sodeg dhibku kaa muxuu yahaday aniga jay gabadha way ku tugsay wariya maxaad sida nagu kashay ii sheeg ii sheeg wariya hataan ku dhaafale
क्या हुआ आज साले साहब का मूड ऑफ क्यों है जी हम उसके इनका कबाच कबाच मैं इसको जीरे जीरे मानता है कबाच की साल ये रही जी महा को बुरा है नर्वस महा कल मैं लोग बकवाच में किली से जाए अनेक वहाँ ले बना है हाथों का रोहाला कुल में गबर गामा हला गरब यहाँ सीना कितना स्कूल के इसके सोतूरते मरकत दंबना अनेक कल الله أفضل طيب أن صوبت بهذه حتى نقول مسكينة توكسنيسو أياميت سيحون الله الضغمين لكن وحان ليابنها مرة البقنيقة وحان محي قد عن أنا قو كلي محانو أركا أو أي تتكلم أو أركي لأيين شيء أديك وحا أعرفتين تتكورن وي أركان إن دهاي إستران markii meel dib ka dhaco dadka waa la weydiyaa dadkana waxay ku jawaabaan anaka indheena oo kaliya ayaan ku kaalmeynayne laakiin adiga waxaad tahay nin military ah military sidiisa waa dhib ma fiirsan karo iyo dadka shacabka isma keeni karaan midaas ayaa dadka ugu duwantaa adiga مردون وحول بوات سمينيسا حلقين نخطوة أليب وهو سيديو سمان بدنوه علي الهرطة سنت السيدان بقفك مركز عبو هل مرة السرى وادع لكن داودة كس كسا وعافي ماديسا وهو شكرا اني دعيس جيس شلقو اسكول بعوادي صحي وكواج وين دي اسكول كسودنا وانوغا اسكول كنا ايو اللي حرام هاي بشكولي تيجي قادو قوان كوشيدا وما سنتا صحي وكواج وما سنتا ما هي اللي ذاي فرصة تدايج سدح خفات طلع لا درب سي سدح سدح على الصعود هذا اللي يري ها هي ودي زعل هاي دافنا شنو هي دي انا دافع هاي قاعد يسو ما غان كسوغا هي الله صد هذا اي شيء هذا ما يمددو ميل كي سو مال في علو مكاني او جوغي دونات كنيا ها لكن فيك ده انا ماشي انا مانو هذا هو السيد هذا بقلر كبينجا ما جاء شيدو أبتي إيش أكبه أنيقا لوف مكتيدو بينجا شبلو بينجا مي بينجا بينجا لدارنا وراجع أم سوريا ما أم سعي ما أم سعي أم سوريا ما أم سعي هذه وحيرة تشيك سكدي سكدي دولو جب كون تكون تأكل تي تي وريا هاي كون تي تي بينجا كون تي تي وريا بينجا كون تي تي كون تي تي خاص سيدك أي مكان هو به أي فوريا هاي ده واني ده يلوبيا اوكي جاو بينكي جاو اي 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 انا جانا كين انا كمان مغتا اي لاف يو بينك بينك بينكي جب بينكي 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 فمن كيس على سعوز ومدين أبدا كل جيب بناك هذا وريا كفك قبل باستريو ما هو كده كده قلت كانوا كلا أو الله ونن هديك كلا Counter.
يا دوف هرت من حران كان يونو هاي ايشك محمد وقاتي هلو هبذي وي وحكول هاد لابو محاكو قدعي كي عبد كورف أهايا أنا قدنا أن لا تمو خفوضا صوت ستة حليبك هيرتي بي كل وانا لدمي يوم كويري ما خفوضا إيشي بحاوك هالخفوض لابا واحد وهم حيقي لذا اللي باح وعي اللي باح اللي باح كورونا خنينو سنو دمي ونقعدو وانا خنيني يوم انت سويت دماغ كنو حرفت انا حفيز كنو احميش نو كان قيل هذا اللي واحد وهم لي بسيط يوم بدلينا نو اسكو ضايا هدس ايه لا يا walaalkay nin saqajaana ma ahan nin burcadna ma ahan waayo waa nin military ah oo waddankiisa u soo dagaalamay waan ka xunnahay ninkan inaan meeshan ku soo xidno laakiin maxaan samayn karnaa sharciga ayaa ninkan haysto ha waa sax maxaa yeelay faldambiyeedka soo gacanta kula jira ayaan annaga ku soo qabannaa haddaan fasaxnana waxay noqonaysaa annaga in nala finisho marka waxaa ku roon abukaato wanaagsan magaalada uu buuxa u qabo si sharciga oga sii daayo haddii kale sharciga iyaasi waxay kala helaanay leeyihin marka ani sidaasaa ku waan laha waa kaga raalli noqo waxba kuma qaba ka haye ninka la sheegaa maadiga wariis u tahay ninka laakiin ninkan warqadihiisa baa garaaciin maxkamadaana soo dayn karto anaga ma dayn karo warqadaha dhankan sala jajaha ari se ka noqotay su-aaliga hadda ma dayn waana la finisha shaqadaana laga bixnaa warcid la finisha somali adiga isdeji annaga shaqadeena sidaan ayay ku soconaysaa afaaraha baddaha isku gelin aniga bannaankaan igu sugayaa ninkeena la soo dayaan u baahanaa haye haye maxaa kala kuu qabanaa ii sheeg
نين عيدين كينا كمدها اياد قعماها كجيجي بيسادقة اقو اسل عيدين كينا اياد قعماها كجيجي يس كنت إنه كو إستاقان وكليا قفك كيثيقة واد بهتشان أذنك قفك العقب لأن عندها عيات الشيطان بل سائلو من الشعبك إنت جيفان والواح هاتي مرأة أسقطة إذن إنه تهدد أبكك عيسان واحد أغاني سوا إنو لابد قبل إذن كده قاعدة ما انتينا ku fakareysa ninka suxu lagu sameeyay iqaadteeda oo kaliya waa dil dil oo kaliya abo maxaa dhacay markaa adiga suqal gabadheedi adiga war ma haysi ninkaas oo kale ma ka baqan dil iyo wax la mid ah laakiin waxay ka baqanaa jiray waa sharafta sharafta markii looga ciyaaro adde eegas mujeeda waxaad samaynaysaa waa ii wareejinaa jasadaas qaado meesha uu taagan yahay ayaad wareejinaysa eri laba maalin ayaan dalyay ku maqnaanaya markaan soo laabta kadib walaal aabo maxaa ku dhacayna annaga waxaan u sheegnay isagana wax yaro shib iska yar asu iska tagay wax ma ku soo tusaa ina mari fiiri ninkan kan ayuu noo ahaa kan waxaa waaye gabadhii gacmaha ka go'aneed walaalkeeda wuxuu isku dayay adiga inuu saldhigka tago ku dacweeyo kadibna aabo amarayo nagu siiyey sidaanaanu u galnay marka adiga jee agni yotri maxaan ku samayn karnaa maxaa istagi kartaa aabbaaya Hello. Hello. Gita telefon ku dib. Ayo. Gita, guru gama bu jokto. Ane gama dilah des. Ha gul haddo ya. Ane gama gorma dilo kul me sane. Ha hoy rohit sim sima ha. Masakete. Masakete. Belwa, arno aku sahrana ne. Ya?
حلال ها هاي برقو تضم حان مريها رنجيقي ايه مذو بلاك بلاك مذو يا هواي قف التليفون كسوت ديرانو ماي لمبر اسكي قلدن واي ولال هو يا اخي انت هيك بحي يا اخي درك انت هم بديك تقرأ هايا ما هنو قاين وكل جوك نايم حارب تعالوا رادي نيسا اهو درك يا اخي من مضابة وادق انو يا اخي الله ما تسنتا كورم سيدان كوهي درك مضوغ اهلي هو ديو اجي برك هو دي هاسك هذا لكن اديك سوك مهلينه توقعك سماها أديك بعد سيدان أقول فرح سنتي أنا كنا قسم منهم كفرها ها أنا كأنا قدرت هذا بلا كفاية يا نوح بكرة دار مذو يا نوح بكرة توك ترى يا أبو أبتي دار ما أقول خيانة وسا أبتي كأنا خيانة مية أبتي كأنا شو كان سدير كأنا شو كان سي برا وريا دار كأنا نسو خادم مية وريا نسو تانا هذا إيدا فيسا يا تركي إذا صوت شدي ها أبتي واقف فهمي تقولي بعدي أراك إزاي ما نهتم ما شامك وقابل لها التاني ها أوكي ولي بخور علي يسوق هذا تتوق واي توق واي تتوق واي واقف بخور علي لي ولا تاكو وريقي إما أنت اللي كاسي فتان توقي هلو كالي انت سوجيس لنعن لنعن داركان مذول هذيك ملي تتميع ملي اوكي كفاية مذو اهت ما تحس يسا وانا عبا اوكي وحانا ضن ما حطو سميس ايشك اهدي قدرتا انا قدرتي For you, because I love you, I love you, because I love you, I love you till the end.
चाहे जो कुछ भी हो मैं तुझे यूं ही चाहूं सदा हर मोड़ पे मैं तेरे ही साथ صبع او هي انك وضع سواي هذا سوغلال هاي انا وقتري لهاي لكن اصاب مدح اديك وضعي ويدي عنقان اساس الدغدغي ورك بوشيغاي اي ما حشفتي انا كنت انا اشا الى حد غورشن تقوى مجدده يا هذيك سوي مني لبي الموضه هستانا ها بنت بحوشيغي ما يا واسك جوغان الهي وجوغان لكن انا ما اي جوغان سوا وحستا او هويدود ماركا هويدود كستو يروى حناكتي وبحدي وما خمتهي سيباي انيقا ماركي ناكتا عن عروسي وحاير الاب وريغان قوليغا الاب وريغ تبرتي وهابيسي هل ديرنان قوليغي ماركي نعمادي وحان عركي ديرن ديو لالالابي وإيدا هرو وخاضت ديو تيري بشوان ديرن تالين هاستا واسكا بحاسدا زيتيني كوبعدي ماركا وما خمتهي والكينا مجدد أيام حسد حالنا أبو أساش حلوة متكاني هم تسوى ويلكي سكي سكي iga eli anu gana bigi nahu haya usa iga eli weer suppa ay budan ku shaqaaraya alaabta ka jibeeshay but ah yaa lugu tuma seli yala ha usa lugu tuma ma leeyma been loo yoo ma hada ba ma shee ban ugu dana ash ahmed saa ay hatta ay abtiga inaagna uraash ma bulo baahna ba saahel mar hore ma u tahay naag fiican shali ya runta miya wiilkayga aaw gabadha aaw ida aaw waata shaay mujajido قرع لي ما يا واتا شاش كفير بشفع كفير ابو سي قرع بنت هاي لي كان اسك ارغوي قبدان هاي ذا ما اتقان انا ما حيك شويشن درش لي بيين به بسوا هاي ذا تكسس فول حمد يد انا ما من سوق شو متا ويل كيغن ما بغور سناي با انو مو بهني صار حين اي شاشه دي واي ماي ريكارش شعر انه مي قدس لا حين شنا اي شاشه يا خير شاشه يا خير ادك فير ويل كيغ ما كان شينا يا حتى جواب تاد هات هاي ما كان كفغو ان اي وي دي الا يغور ما اي يغفغا كرتا انتو قف قف قفغان كرو كفغو هدي كلي اني خيرك وان غوينايا اديك هادلكاغا ديل راعو وح بدن ايا لو مايو غبنا وحا فانسيسا ولالكد وحو مغالده كو هاي انو اسك دايو اينو وش قاتكا اي ديباتد اي فوددو مغالده كودو انو كجوجيو ايدها او شيكتو ايدا ايو وركا مقلاياي وح كلتو ميشان يال مال اني وح ويغا مقلايانو مال هاني حفانسيسا ولالكد وح كستا ادينا قرخلي اياتا نغتك سو اكتا هاي لي مارت ان ويلكي قرشانو اديك ايا كدن بي سوما محاوة انا هايو استاق هايو ان رون هانتي ارنت اد ايو معناها هايو كل دا ياسيحون وح او قارت مركو وحلو باهنيا ديك لوغو شو ديك اس مركو لوغو شو بني كتب اوبريشن اقريسا سينا خنس وحاها وحول باهن نقطو لابدين ايا ديارو لكن وانا اوغانا هورت كل دا هايو دا انفعيسو انا قون اوغاني امجيلي كرنو هايو
أبي خف نصيب لها تاي كليه حالة قاعد هلي خف فميل كاجة كترسن على قاعد هلي ها أدي ميا ما يهوي يا كله كيتا ما إشي سينا إيشك أديك أيامي أكل ذا إسي ما يهوي أنا جي ولالك أديك كل ذا نلسكو كأني وأنكو بتبادي ويني لكن نينك إغرام أيها كبتبادي سيدا سيا كل ذي سكاش قفي عن ما هي لبدينا وحبذن أيها إذن دب إسكو ما نكين أقولين كبدي قلت أيان قلي dimma leh hooyo hore ayaa waxa loo yiri fartaada xumaatay filfil qaga ma hareeso hadda ayaa farxadeen hor noo soo noqoneysa hal guri ayaan ku noolaaneena waan isla joogeyna hooyo wax walba sidaas ayay ku dhamaanayaan waay waxa taa waalidkeen waan ku baahanahay sax sax ma hooyo gabadheedi أدعان هالكاس محاوتة أنتها كالي كالي ويمو آه قد عيسى قبل ديدي أدعان هاتو كروا كحمي إغرال ما يهيدا شبت أي أي ناكتان كل ديدا لقو كل لاي إيدا كيدا كأنفعي واديدي وقلومتي هاي إيدا بانو إيدي شيغو يا وريقامز دوليو آموز بيك بانتر يي شبت Edo. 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 Hoi, rohna ya kula hadlay. Edo di su'u wa'na anim ha'iga gale. Sama. Hadu edo na wadhan. Dagaal ka meshi seleksi sa'una. Dawa. Ya boy. Ya boy. Hello. Waxaan maqlay hooyada inay badbaaday. Marka waxay badbaaday inay dib badan aragto umaleena. Adigii yataana. Kafita batel. Hooyada wixii ku dhacayna. Shil ma aysan ahayn. Ku talgal ayuu ahaa. Jee. Adigii horta kaala maxaa isku maleysay? إنه ولد من التريتايا ورأديك من التري متيد إما هو رأيز عسيشي حتى تتكس حتى تلابا ديك أهو قادد تلابا كلا إيه قادايا واد أرك تهوية يشال شل قليه بري روحنا يا لتلايا كتب ناني يويل كيغا يا نتلايا مرك أرنتا واكو بريا ولا اسكي سو أفجر واد أكتا يا ديك هوية أني إيه دمرلو إيان هشيني وحلو باهن يا وحولبو هذيك أنا إسكي إلودي هذي أنا قطعت حتى عدس إن السورة القليو وإنا سورة القليسة ولي بعني قدرت وأكبر يا جاي ولالك ماشان موسى نما إنه يرى عليك mudan anaka meeshan waxa u nimid alaato dhan inaan soo afjarno adigana raali naga noqo waan ku soo hoyeynay waayela la noqday indhaha asal laga maa wilkay xoga soca ayaa iga kaaxiya barsadu saru ha tartiib u soo soo waa fiican tabella كيسكا صباح بالكيسكا يا ها ها كيسكا كيسكا ترتيب صعيا صح صح
ولي اوكي اوكي بس بس وحير الصصرها حقي سوك سوك هاي كبدي سوق مجدي كوبا بنتي ايقو اتاقنا ايو اتاقين حتى حتى وفرح سنتا سانو ملاينا ما يا ابانيقا ما فرح سنين ان كان ويل كان صدق قوتهاي ايو ضدك كور عيبي إساق انا ضدك كورتي سين اكو عيبي سيدواي تاسوع وين ما اسيقها بدها جنبه هاي كشغي جو मेरे परिवार के साथ उलझने से पहले मेरे बारे में जान लेते तो अच्छा होता نور كيسي دخوري ايا خلط بين انك خورا انك انك انا محاس سمين متغن قعمها قعمها ايا كجرن كرسورو والن ايا اني سرعي انو هو بسكده انا محاكو سمين متغن عربك ايا كجروا وزيرك قاشان ديك مركان هانا وحان دريم كرسيك انو حوقا خلخل او كجروا اني انا محاس سمين متغن الدنيا أدو جديد مالن أديك أيه كوهيلي نسا مالنا أنيك أيه يهيلي نسا بسيرة دينه وأديك عمله واحد كل قديم أيه أناك يبوي نو جيستو ما أنت مالحنا يا تفرت كتافي هذا غلط كانوا كل مرة تبى أتقشيت ولالكي سيد أيجي وكل كولات أقمي مايو سيد أيجي أيه كوه كرا عيا سيدي ايجي انا ذو قيلين اي سادقا انا قول اشي هذا الكذا مبين تكتكان أنيق إنان كذا أن ربا. لكن صوب أتقدر بيشك معاوي. إن أنيق قبدي دي أيان ربا كلش في عينن جي مركا أيجنا لعك بدن أي شك تان أنيق نتبر أمها هاي أنكو بحيا. دنتو حيو كلفتي. تكتكان إنان كذا.
مركا اون جبيدي اسكول كوغي مي قبا لاكي شيك اي شيك مركا اسك تي اسك دافنيو مي مي اي شيك مي قبا لاكي شيك اي شيك مي قوي وحبضنا اي شيكتان الا هي لباتن كون عمل وهي لباتن كون زب مع السلامه جوك انتو ساتا انا كمانتو طلباتو كون اسوي لمكتاي مركا خمار اديك مركا عمزينا صدن كون واكنا هو ما اسك تي غبز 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 اديك له كيلم قد ما انا ابران قد قد كيلم ابرو قد لا تبن ادو مركنو يا ابري كنا كناين قادم قادي قواك تنك دي اسك قادي هذه سيدي امير سدد اما انا العدي سيد هذا اذكر ايجار دمير ويرن كانا قفتي اقرب سيد فرحات يا دليسا ها فرحات اسمك قاعدين يعني ابن مجد وفرسنا اذا كنت اي اوكي سوما ايزك هو ما تنت ماي هو ما ستايدين ابي فرصه اوجد اذكر بسينس الى اذا عفوا اضرب سين وعلى لا استكلمك انا قرب استسيان الدنيا زنو ما بينه ويش بدل سبب كانوا اسراء يا وحده المقا اوكي تذكرن كل سنه اسقوا وين بس قصدي كوده مع سلامه بري وجهك الى هميتوس مالتي لو دورناي الا اي هير وزير انيغا هوشاده كلا ودي مركه حتى ارن خن اي دعدي ميا تانيغا نكاني وبدليسا فيري فرس كادي او لو كجب ترتن ما غلو بيشين ايو نوقده ملك ميدو ماشي سكسغا تاسوا غلط ور عام سوريا ماني قاعد خرط يسح يكل شيء جيسا دغني وحنكا أمس مدن هنت هتام كوشة يا جو كل سنة ترى أيكوا كشيء نك جاي لده هاي مسك هذا إيش خذا هذا أيو لحد جاي وين كورة ما تي وأنا كاتري نبدي أب إيه كان هذا الكيو بدي مانت هذا الكلام بدين فهمت ايو كابلي انت اقفك لأينو نقل قدودي جي اي فهم الكيسة هو اينا تصوبها بيسان وقاد ابر كدكتان نكاس حن ايو بيه هاي ماجي دیکھلو هاي محمد رمضان عروس كتو ادمي جي هدي ناك لو هلو او انكو تر ماركنو انا بحار ربا كتب من اسك سو نفس ربا بانكو غام بو اقورا بكا ورنه بانكو غام بو اقورا هلو هلو دوليريسو ادي انا غمال باشالا جوك نمتا ها وان اركي باشا الحفلة دميا معنى افرانت كليس او بحاوي مكسي ابتقيق افرانت كليس كيس ها وبحيتري ابتيا فيري ابتي قالي بالغوشي لمي ابي والله قطيق وكحمي وكحمي ام سوري حتى ارقيم ما ديلو يا ورا اني قاب قيم كل ايقو قولت ايقو ديو ابتقا كان اديقا بنت محوشيت هذا وين عطي إيه هذا رأسك متلم أوه هذا وأنت ما قلت هذا كقطع حدنا نم أوكي كين كوباشان كوباشان إيدي بتليفونك ألو قيام ولا إيه السوق أنا قيام ما قربان عمل ده كود منو هركسا حتى أنا ماشي كوك إيمان أصلا كوك راح ولا يابا أوكي إيه ما هو كسوق جيب تيدي قربان ما سوت ما سار ما سوت إيه لو يا كاني قاني حتى وقت ما قاني جوجي هلا عكاز سوق باقي اكو تكتب سوق ما يسكر هذا هذيك وما تصدق وما تصدق هذه صدق حقف دبا تسو حقم صدق حسن صدق كلو حوسي قبطان الو باي يا ويتن فرات جلس كان وقيامه الو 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 محاوين هذه كان قال هذيك انت هذه اللي شكيت صدق محاوين انا كنت انا اكل فرات وكلنا مياني تاس ما كاو قلنا يعني ما حتى قيامه تاس لك او تمني ina kaaga musmartaan inta naqla prantu gilisit mo kala wari hadiga adbogen miyane ay ku
سموغين أركان هاي سيمن ستاكون هنايا يا بو سامالي كلكي وديا مسندين أديكنا نمساس يا تاي يا ويلكي محاولة نمساس كان محاشاك ويلكي بعيسى معينوي دم ساس نحنيك نمساس ما محاولة نمساس وحاولة قف اسكت ترسم او داتان الا وي معنا ها وحكالا معها يا قرشة وقولي سنيا معي دمساز ميديزي يا أخي ابكي كدافك ودم ايه تبنكي ايه صباح دماشي واسراعينا ايه تبنكي ما انت وكاكشتين كده قول في انا كدلي ايه جيرا جنت بنت بر ولت بلت نت كت جت لتك مطك لچك مچك لچك مچك چال چلت جا ايه چورا گانڈا تھائیا
خيل نسمح حكونا دمير ايا توقي دي افضوبتي هاي اوي جي اجي اوي يا باكس سيدو وانين أبيك العنوك وقارتك تجيبها أريع ما كأشد اسبتور ابي وحدوني نقول عند وزيرك هو ايه يقول لي هو وزير هلو اسبتور ما هو عن مغلية ما حدا عينه ايه مدن جي هك نيوتر ويلو ابتو ايه ايه لغا افضوبتي انتو افضوبك تدك سوبت بادنين تدبادن او اذيقا حزبك اكمي ده ايه ماشكو داو عمين اوكي فالكاس ويحي كدن بي ريبوت كوكور سلماركي بيقود بي مدن تاس انك ميجي لكرو واي هدان ريبوت قرأينا dad badan oo adiga ka tirsan ayaa dhankaas loo badiyay marka waxa macquul ah in dadkaas adiga ay daacwada ay kugu soo wareegato aan teeda kale jee ag neutri waanin ciidana oo wariba dadka indii u soo dagaalamay anaga xumaan uma geysan karno waaye aan wasiirtashan wiilku soo dagu ahaa ayaa meeshaas ku geeriyooday oo shidan jee oo ka mid samay adiga جاي إلى سؤال درسي بارتك إذا ودنا واحد لكل أنت إلى سؤال سعسي أذي وأنا إلى سؤال سعسي إن تلاقى قادم وزير كريم ما قدها نانية يا الله الله وعي هل قلوا عن هل قلوا عن ها
هلو ان جو كنت نوال سنكر بحد عادي انا غفو معي جيب انا مالي انا مالك غير ويدعا ان ميسا مشتاقي انا غفو ليلة انك جيلة لها الى كلان حجيس وذقاتا اب كان انا جيسك جيدة داس محاوة اگر جاج كميتي بيتي تو جيدة جيدة قال كنا ديو ادو فقادو برسوب سيزا بمسان اوه بدن حقا كنا احانا اسو اسلي ميري راي هي مركو حنقو ليلة جي ليه شي انا ايا قلو قلو نسينا اوكي جي اوكي جاسا وحاسو قامي دور ويالي مشرا داي جي تلفن يودر وايه وايه ما انتو حنو قطبين او وزيرك هيتاهي التعليمتا اساقال كسودو بينينا وزير سي عمل لمحاس آياتنا كان اغتاك ايريدني سودو ان بمان مرت الشرف تحفلة انكسو غير قاشي واسلام انتين وحربا شاكا عروتو وخاصة انا اوشي اقو وليو قوة بقى شاكا اصبح كرماها نين اوضي ايا جيري نينك اوضي وحولا هاي شان عيال شان توضي من هالو ايو قعانتا كساري وحوير ولاشا قعانتي دين كساري جيبية عنو قلبا وقوشي وجيبية لكن وحادا علي ولاشا انتو كسو اروري ايو هال متكالا ديك مركز ويري ولاشا نسكو دوبن جيبية ويجيبين واي مركز وكويري هدي اد من نقطان عد اذن جيبين كرتما لها لكن هدي اد كرب بحدان وغادا هل هل اني دين جيبين اي مت نقطان انا وحنا كاري عنوك تفيري حالات دي ويدية بس هيا هيا انا فيري عنوك وحما قاري هيا هيا قبرتي وحما كو قاري مقوة ديقة وحما قاري مو ميا ما سدينك اركيسين دي قبري وحما كو قاري ميا انشي وحي دي ما سكو مخرن ما بي قوان كالتم حادي اني قعنتي رجيد واي بمجرد مهتسنين ايه مولانا انا مهتسنين تايدين اريق شدح قفله وح اوقبه شدح راش قفله وحا اشيك تايني شدح كالايكن ايه وح اوقبتان شراش اياه وناك سمور هذا رضا معان تتكسو براتيشة قرديد يا ورقو اشكال كنوغو اماتين اهارت كان معان نوشيك تايناك ايران كمقنن خوك بديد ما تشنيت قبديد وما تنتهي عنيق هاي ديهن هدي اديك جانت اهشيت سدح خفوض لي عاوز اوكي برتي سدح عابين اسمعكنا سدح كلا اسي عابين سدح لك وضع اذا كقولة كارينة وابلن قبديد سدح خفا يان عاويا ولي بحاو شيغا سدح كليني عاويا تاسو بلن اني كا قاد نيدا خير وشك مشراجي هذا مشرا دوله ري مرتله اي كو هادليس وحان ربا قف اري سو ابابلي ان لا كلما هاي لا كل كيس اد انا حسين يعني اي واي امضان مدونه جي اكني يوتري تليفون كي سوا كنا سو كومبلي داهن ايو عاد اي هات عندي فها هالو ان جي مل هاد ديكار انيغا وانيغا مدونه راو ان اقول هاد له وزيرك اوكي جواب بتاو حقول الله جواب بتاو حقول الله اه مدونه وزير سين ويلكو صدقو اهاي واحد اندح مري وان اوغا هاي شاكدان اف ديراتي وحان ربا انان سوء اف جارو او ماشان كو قبق بي وزيرك وان اركي وان الله هضي وحان ربا اذيقا ان ان وزيرك كلو كلو نسي قو انكا وكري ايان سوغيا فايدي مالا محايا لي مر ايان لكل ماي وانو قصاري هل قف اياتي اذيقا اذيو هل قف المركم حد عدين كرتاي شاك عدس سيكويلي مدنى قف كذو الدها عديها وضن ذيف كسو عدو حموينا مدك له هل شخصية الدها عدا وحوك دقال الدنيا
guuto jay waa inaan wada kulanaa galabta sida uu dhaqsiyaha badan okay aan jay wasiirka rabaa xogo inaan la hadlay banaanka ma nagu sugi kartaa adoon looga raali ah okay dhegeysi mudan wasiir waxyaabaha aad ku socoteen iska dhaftay ayaa kuu roon haddii kale kursiga ayaa khalkhal ku geli karo adiga deedi intaa iska deedi taada oo keliya ka fikir hoo joornaalka fiiri wax ku qoran aday arkaysay wasiirka oo loo ogolaaday berita doorashada in uu ka soo qayb galo waa maxay waxuu meeshan ku soo qoray maxaa waaye waxaan waa maxay waxaan maxaa waay waa horumar la gaaray adiga alxaasib berito joornaal dambe inaad akhriso inaad gaartid ayaa ka horeysa waraani waa gaaray iska dhaaf nimankaas yana fakan nimankaas hadday fakadaan annaga waa noo dhammaadmudana shilka markuu dhacayo meeshaas adiga ayaa goobjoog ka ahaa marka sida wax u dhaceen adiga wax ma nooga sheegi kartaa anaa kaaga sheegi warkayga dhegayso anigii jay xoogaa yar oo colaada ayaa labadayna naga dhacayda wasiirkan wuxuu doonayay labadayna hanneeshiisiiyo ma xuma sheekadii way xumaatay markay xumaatana jay wuxuu ku dhaqaaqay wasiirka inuu afduubto wasiirka markuu afduubtana aniga ciidankayga waxaan ku amray inay jay qabtaan jay maxay qabanayaan ayagiioo dhan midba meel u geeya xataa aniga daqar u gaadhsiiyo sow ma jeeddaan marka ninka anigu waxaan moodaya milatariga in madaxdayg looga soo buriya laakiin milatariga madaxdayg loogama soo burin dan gaar ayuu leeyahay ninkaasi waa nin hindiya ujeeddo kale kale waddani maaha waa nin burcada been buu sheegaya nin muwaadin anaga shaqada waan ka saari karnaa balse qalbigiis kama saari karno muwaadannimada sumid ninka anu badbaado waa muhiim okay mudane ninkii jay ahay waa la soo ogaaday gadam hay warkiisi ninka jay ahaa waa la soo ogaaday waa fahma dhaqaaji dhaqaaji oringanisale
جاي نكان واد تعبان ديك بدنا كبح المستشفى كنا نجي نو قصبنا انا صدق دغه وليبا اردا امرك وعلدا انا قاعد اشغل الاقان wasiirka ayaa wuxuu cadeeyay in jay wasiirka uu afduubtay magaaladana uu qalalaas ka wado marka arrinkaas adiga sideed ku beeneyn kartaa walaalkay waa nin daacad ah ninka markuu wadankiisa wax u qabanayana shardi ma ahan inuu dariisku difaaco asagoo shacab ah wadankiisa uu difaaci karaa wax walbana wuu qaban karaa walaalkay barnaamijkiisa wuxuu ahaa 3 qof haddaad wax u qabatid 3daas وإني سدح كل وح أصي قبطان مرك قفكاس ملاديه كراو قلدنيا ما قلدنا ولا الكي وسحنيا وح وسيرك شيئا واقلت أبا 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 إدران ماركينو إدري إسكول كجوكت أوفي عنيرني وركن ديس عمل إيران ندوسا ستح قفة دا قرب سيسد ستح راس نوشك ستح كل إني قرب سيان أهلو تلفشك كفير سنة زادة ها لكن وامح وح مقالد قد عاي Oh!
हेलो बेटे
मेरे परिवार से उलझने से पहले मेरे बारे में जान लेते तो अच्छा होता. जय हो. يرم حس اعوذ بالله يا سامبي ولالكي برمامج كلغو ايدي وابن ولالكينا wasiirka wax ma yeeli karo waayo walaalkay wuxuu wadaa qorshaha oo dadka ku baraarugnaayo inuu saddex qof garab siiyo saddexdaas qofna saddex kale ay garab siiyaan marka walaalkay ma laga yaabo midaas inuu sameeyo waayo waa nin ministry oo daacad ah دكتور انا ايه فكرت انا ما بعرف اني كاسينو واحد غير مره بانيا أنا هدي أنا عاصمات غضو عاصمات كي كمان تروح أكدم بيجيني كلا ده هاي لكن وسير كوي حيرة أصدق أيها كدا وعمدني بين أيو الشيء جدر سينكا وانينك كدم بي ديبك المانتي هايستو وانينك وطنك ديبك كدا عاي كدم بي وحور ربا أني جينو يدلو جاي ودم بي ودوش كساري لكن نينك سوغادة وبرعات قائنة وولي بقائن الوطنة نينكس وإن لقبتها ووطن كلقا قبتها محايا لو الدلاوين أي واحد أي محاسة ما يدوريا ماني أوا نربع عيسا أبا الدوفارة وحنا متغنى دراع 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 إيه لك الدوفارة أنا شخص
ويلكيغي هوي سند محيدي قبل ما كيني نو فكرة دي هات سدح خفوت قد ما تسن قرب سي سدح لازم نحوق شكتها سدح كلا قرب أسيانا تيلا سعطة أمريكا والله الفكرة دي هذا ويكو هير قشي تتكور أنا بنانك يكو قسوغايان أديك سومر تتسكينا عرقتي زندگی سب کو ملی انسانیت کی راہ پہ چلو نہ بھیدباؤ کوئی رہے سب کے لیے جگہ دل میں ہو Open your heart and spread your love to the world cause we're all the same Let there be peace, let there be faith اب میرے سنگ کہو